Yeah.
وقال
adore jana kanune onyo ware modanga labadole tanune alaya kuma fokuru ala karimuna ade ula wade rasula wadul amure la ali alikum alirani illa mawadada bulimuma kaunga ala utala labadu kaunga jira labadu kaunga nyemoko labadu kukanu dalilu wakaraniye ala kira bimi jara bimi muamili jatido ala kira bimi jara bimi muamili jatido muamili labadu lintababa unyele deka kuye baka kuye yala kabula lika une bala lika une muamili wazalendo muamili labadu ya sarati tangaye Sadi dana buela Kala neve nyo nani Muhammedi labature Alama unyele sambe Muhumi mali dani Khalifa ingalina Halifi ya maubida Aunga labatu Zero ni zaire Zaire ni patino Muhammedi manasu Anga sano Bebe ni gadana mado Muhammedi manazu ala swano bebe ni gadana mado Muhammedi manazali ala salano bebe ni gadana mado Muhammedi manazali ala salano bebe ni gadana mado Aunde kalodo aunde diledo Muhammedi ya mwaza Aunde kalodo aunde diledo Muhammedi ya mwaza Aunde kablado aunde balado Muhammedi ya mwaza Aunde kablado aunde balado Muhammedi ya mwaza Anga zo buye anga da buye la nena mbari nobe Anga zo buye anga da buye la nena mbari nobe Zotoni kakani ya nipara ula Muhammedi ba uye Muhammedi ba ungo dunu ya nilarambe Alama yonda alata yonda latige nilayona Alama ungera Muhammedi muradwe Muhammedi wasaduna Jomile kaja sepali konite donu zere mbebuyeye Tile boyara ni tile biyoro bena jine jine Ala yola yini ala yola tiye la huli maanguzuna Alama ungera Muhammedi sagoye hama ula nadona Alama ungana nani buye kakana ye kana nyumandido Alama ungana nani buye kakana ye kana nyumandido Alama untanga nani buye katanga ye tanga nyumandido Alama untanga nani buye katanga ye tanga nyumandido Alama ungisi nani buye kakisi ye kisi nyumandido Alama ungisi nani buye kakisi ye kisi nyumandido Alama unsutura ni buye kasutura ye sutura nyumandido Alama unzudura ni buye kasudura e sudura nyumandido Alama ungera elena sigipaye muamiri sababuna Alama ungera elena sigipaye muamiri sababuna Aunga nzuru yao anambali mauminu sona kweye Aunga nzuru yao anambali mauminu sona kweye Kanube alaye tanuba kilaye muhammedi somalila Kanube alaye tanuba kilaye muhammedi somalila Salawa
rahmatullahi ala al-muhtari nabiyullahi hamaullahi salawatullahi ala al-muhtari nabiyullahi hamaullahi la ilaha illallah la ilaha illallah la وأصهر طويلا بأب أيها النبي ومن لا لتغذية مرة يصلى عليه أيها النبي من الله أغرا كما قد ورى حديثا سيئا أيها النبي ويوم قيامتنا تلو قصير علينا أيها النبي علينا مصابته أربع من الركعات أيها النبي رياض الجنان مقابل بفضل النبي أيها النبي وكل شغير يقابفه علينا النبي أيها النبي ختمت علينا به رحمة كما قدمنا أيها النبي ختمت علينا به رحمة كما قدمنا أيها النبي ونكبى ذنوب بهم وغم وحزن وشوق أيها النبي ومهمومنا ليلة كهرا هدايا أما أيها النبي وإن القدام لهب تشل بنصر الفؤاد أيها النبي حياة ودلق القيام يتيم وقرات عين أيها النبي حياة ودلق القيام يتيم وقرات عين أيها النبي سدار كبير أصير بما جناه كشيرا أيها النبي وليس تضيق على فجه فيود الندى أيها النبي وأنت بداءة ما كالصدى يوم الرهين أيها النبي وشلت دوجبة شاب لنا ظخيرة بدر أيها النبي وأنت رؤوف وأنت رحيم حريص علينا أيها النبي ويوم تقوم المقام أعد تقول أيها النبي فشيد إليك فلا أحد كمثلك يرجى أيها النبي يوم الممات وشان سؤال غاشات قبر أيها النبي أياما بأجور والمكرم وخطب الأشور أيها النبي ويا قمرا نوره ما أفل وليس يقيم أيها النبي به نال سيدنا آدم من الله تبا أيها النبي به نال سيدنا آدم من الله تبا أيها النبي ونوه من الماء لما تقى به نال حمدا أيها النبي كذاك القليل لدعوته به قد أجيب أيها النبي وموسى الكريم به قد نجا من أمر العدو أيها النبي إشارات إذا الشفيع المشفى بشير النصير أيها النبي أباء الإله لإكرامه لسبع المظاني أيها النبي وآخر صورة للبعرة نهاية فضل أيها النبي كظليلة القدر من فضله كغارة قدارة أيها النبي والسبيع أيه من الجمعة به قد أبينا أيها النبي ومن بصلاة وأجراتها والأركان فيها أيها النبي حتى مؤمنا كان كالمقصرة لمحب الزنوب أيها النبي والتسبيح لا ثم تهبيلا
سيدنا وتكبيرنا قل أيها النبي ألا زنزل زينة من مزا بتوحيد ربي أيها النبي بإذر سلادي فذاك جرى إذر دواء أيها النبي وإن قرع سورة الفاتحة وبصمال فيها أيها النبي بشديد ظهري فذاك النجاة من النار حقا أيها النبي النبي جرى من أناموره ينادئما أيها النبي ويا ذا عجزا بقودته ويدرك بدلا أيها النبي وحاك القذالات إذ تستجي إليه الله أيها النبي فذاك البير ومن جاءه لشكوه غير أيها النبي سحاب تؤلله مفردا كذاك القمام أيها النبي لعاب استجاب له صجرا فقر السجود أيها النبي وسار الدب بتصديقه أمام الشهود أيها النبي ويبرع جرا بلمساته ويثيق بكما أيها النبي وبدر له شوقا مجرة له برئيان أيها النبي وصباح الله في كفه عصا من تراب أيها النبي وصباد الله في كبي حظا من تراب أيها النبي ورد له شمس من بارها تأتي الحروب أيها النبي وأغري ليلا ببادنا إلى أن تدل أيها النبي وأغري ليلا ببادنا إلى أن تدل أيها النبي وصار هناك إلى المنتهى لكل الكرام أيها النبي وصار هناك إلى المنتهى لكل الكرام أيها النبي وجاوز ضم بلا جهة ونادى مناه أيها النبي وجاوز ضم ونادى مناه أيها النبي وجاوز ضم بلا جهة ونادى مناه أيها النبي ويا بذجر يهن له كذاك الحمام أيها النبي ويسرا بيسرا يراد بنا بلا شوم أسرا أيها النبي وفن القرادين من بعد ما دنات القروب أيها النبي وفن القرادين من بعد ما دنات القروب أيها النبي وفضنا القرادين من بعد ما دنات القروب أيها النبي مدي النبي يعانسنا ويفرح قلبا أيها النبي مدي النبي يعانسنا ويفرح قلبا أيها النبي وللمسلمين وما والدوا وللمؤمنات أيها النبي وللمسلمين وما والدوا وللمؤمنات أيها النبي وشيخ ما يا هما والإله بهنا لقد من أيها النبي وشيقه ما يا هما والإله بهنا لقد من أيها النبي ونالا من الله كل المنى بتوفيق ربي أيها النبي ونالا من الله كل المنى بتوفيق ربي أيها النبي وكل بدائل قد أذوى فتيلا جميلا أيها النبي وكل فضائل لقد أذوى فتيلا جميلا أيها النبي الحمد لله وشكر له تماما مدين أيها النبي الحمد لله وشكر له تماما مدين أيها النبي الحمد لله وشكر له تماما مدين أيها النبي